الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، عزیزاں، وش اتک ئے شما اے مبارکیں دیوانا۔ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں چہ ما وانگائیں، کتاب عمدۃ الاحکام ءَ، کتاب الصیام ءَ، عمدۃ الاحکام کتاب ءَ چہ کتاب الصیام ءَ ما وانگائیں۔ گپ انگا جاری ایں عزیزاں، باب الصوم فی السفر، کہ اے حدیث ءَ ما ذکر کنگائیں، روچگی احکام ءَ سفر وہدا۔ اے حدیث روایت کنت ابی الدرداء۔ ابی الدرداء نام عویمر بن زید الانصاری رضی اللہ عنہ قال: خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في شهر رمضان في حر شديد۔ کہ ما در اتکگیں بزاں سفر واسطہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیا، فی حر شدید، سکیں گرمی بیتا۔ حتى إن كان أحدنا ليضع يده، حتى إن كان أحدنا ليضع يده على رأسه من شدة الحر۔ سبحان اللہ۔ چہ گرمی حالتا، چہ گرما چہ یکی دومی دست وتی سرا کتا۔ لہتے صحابہ ہم بزاں وتی دست سرا کتا چہ گرمی زیادہ یا چہ۔ وما فينا صائم، و یکی ہم روچگ نہیں، إلا رسول الله وعبد الله ابن رواحة عليه الصلاة والسلام ورضي الله عن عبد الله۔ کہ ما، مئے تہا کس روچگ نہ بیتا سوائے رسول صلی اللہ علیہ وسلم و دگہ عبداللہ بن رواحہ۔ اے حدیث عزیزاں یک فائدہ ہمشے کہ ما زیرنے، یک علمی ہمشے کہ ما زیرنے کہ گرم ہمینچو باز بہ بی، اگہ ما گندہ کہ منی واسطہ منا طاقت ہا و ما برداشت کت کناں، بلے کہ کمو تکلیف باں، گڑا ما روچگ بباں، اے چیز منی واسطہ جائزیں۔ ما اے گپ نہ کہ بزاں بہتر چی ایں، انا۔ جائزیں منی واسطہ ما روچگ بباں، منا گناہ پانگ نہ بی۔ و اے حدیث یک فضل ما عبداللہ بن رواحہ ہم کہ آ چتو عبادت توکا سخت بیتا کہ کس صحابہ روچگ نہ بیتگاں سوائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم و عبداللہ بن رواحہ۔ و دومی حدیث دیوان عزیزاں، عن جابر بن عبد الله رضي الله عنهما، صحابی بیتا، اشی پت ہم صحابی بیتا۔ قال: كان رسول الله صلى الله عليه وسلم في سفر۔ جابر بن عبداللہ فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم سفری بیتا۔ فرأى زحاما، رسول صلی اللہ علیہ وسلم دیتے جاگہ مردماں رش سر پہ سراں، ورجلا قد ظلل عليه، یک مردینے اشی سرا چادرے کتگے، بزاں ساہگی اش سرا بستگے، ساہگی بنائتگے اش سرا۔ فقال: ما هذا؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم جست کتا، یہ چیے؟ قالوا: صائم۔ گوشتی کہ روچگی۔ بزاں مردمے روچگیں۔ ادا گڑا رسول صلی اللہ علیہ وسلم و رحمت للعالمین فرمائتا: ليس من البر الصيام في السفر۔ گڑا نیکیں کارا چہ یک نیکیں کارے نہ ایں کہ مردم روچگ بہ بی سفر حالتا۔ بلے سبب الورود، ہنچو کہ قرآن عزیز سبب النزول لہتے آیات ہستیں کہ سبب نزول ہستے، چیزی واقعہ بیتے، آیات نازل باں، واقعہ احکام بیان کناں۔ گڑا ای حدیث یک احادیث رسول صلی اللہ علیہ وسلم لہتی ہم سبب ورود ہستیں۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم گوشگے وجہ ہستیں کہ یہ حدیث رسول صلی اللہ علیہ وسلم گوشتا۔ اے حدیث رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، اے مرد دیتگے، اے صحابی دیتگے کہ آ سک تکلیف بیتا، سک تکلیف تہا بیتا، ہمے جاگہ رستا کہ آئی سرا یک ساہگے اڈے کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم اے گوشتا کہ نیکی کارا چہ یک نیکی کارے نہ ایں، شریں کارے نہ ایں، بزاں کہ روچگی سفر حالتا۔ ہمے جاگہ گوشتا۔ گڑا اے چیزا چہ، اے حدیثا چہ عزیزاں ما اے فائدہ زیریں کہ بہتر ہمشیں ہما سفرا کہ ما گندیں کہ ما سک تعبان بیں، سک تکلیف بیں، ہمچکو اے صحابہ کپتا بزاں بنا بیتا، ایر بیتا۔ گڑا بہتر ہمشیں مئے واسطہ و شتر ہمشیں کہ ما روچگ مبیں۔ ہما سفرا کہ ما گندیں کہ ما سک تعبان بیں۔ و ہما سفرا کہ انشاءاللہ دیما حدیثاں کیت کہ ما گندیں کہ مئے وتی جان سرا نقصان ہستیں، دگہ نقصان مارا بیتیں، اگاں ما روچگ ببیں، گڑا آ وہدا مئے واسطہ جائز نئیں، ما گناہ پانگ بیتیں اگاں ما روچگ ببیں۔ اے مرچگیں حدیث عزیزاں، و ہنچو کہ شما زانے رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، علیکم برخصة الله التي رخص لكم۔ گڑا اللہ رب العزت رخصہ ءَ بزیرے، آسانی ءَ بزیرے کہ شما واسطہ آسانی کتا۔ چی اللہ رب العزت ءَ آسان کتا؟ کہ ہر یکے سفرا بیتیں یا بیمار بیتیں، فعدة من ایام اخر، گڑا دگہ روچا روچگ بہ بیتیں۔ بی سفر حالتا رمضان ءَ رند دگہ روچی وہدی ءَ چیزی ءَ بیتیں، آ دگہ وہدی ءَ گڑا روچگ بہ بیتیں۔ اے اللہ رب العزت ءِ آسانی ایں۔ گڑا ہر یکے واسطہ روچگی سفر حالتا تکلیف کنتے یا آ گندی کہ منا نقصانی بیتیں، گڑا اللہ رب العزت ءِ اے رخصہ ءَ بزیری، اے آسانی ءَ بزیری کہ قرآن اللہ رب العزت ءَ بیان کتا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.